فرج آل محمد۔ دعا دی قبولیت واسطے اچی صلوات سارے پڑھو۔ مجمع کافی ہے، صلوات دی آواز ڈھلی ہے، عظیم عبادت ہے، بجماعت صلوات ہر زبان کھلے چہرے نال پڑھو۔ اپݨے مریضاں دی شفا واسطے ہکا پڑھو تے سارے اچی آواز نال صلوات۔ ہے اجازت، میں ذکر دا آغاز کراں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ سوہݨی صلوات۔ صاحب تاج والمعراج والبراق والعلم سیدنا و شفیعنا ابی القاسم محمد۔ صلوات سارے اچی آواز نال۔ وعلی حسن المسموم اس علاقے آلیو، مسموم کوں آکھیا ویندا ہے جیکوں ہک وار نہیں، ݙو وار نہیں، کئی وار زہر مل ونڄے۔ صدقے، صدقے۔ ہک روایت تے چھ وار زہر ملی ہے، ہک روایت تے نو وار زہر ملی۔ وعلی حسین المظلوم المقتول فی الارض کربلا۔ ݙکھیاں تے لٹیاں ہوئیاں بھیݨیں دا بھرا، ہر باشعور فرد تے احسان حسین۔ شالا اپݨے کسے غم وچ نہ ہے کرے۔ ابتدائے مجلس۔ ہر اکھ اچ ہنج آ ڳئی۔ کیا روحانیت ہے، کیا قبولیت ہے۔ صدقے۔ اللہ بھاویں جیڑھا مقصد لائے آیا ہے، علی دی دھی پورا کر کے ٹوری۔ ہر باشعور فرد تے احسان حسین دا، پردہ شرم و حیا دا ہیوی دان حسین۔ مجال ہے جوانی سلامت ہووی۔ اجرکم اللہ، پردے چ ٻیٹھی بی بی راضی ونڄی۔ صدقے ونڄاں رووݨ آلیو، آپ بھاویں چھتری شہراں چوں منگدی ڳئی ہے، سانوں پردہ دار بݨا ڳئی ہے۔ صدقے۔ کیوں ودا رونیں؟ تیرے اپݨے مر ڳئے ہوسن، بھل ڳئے ہوسیں، پچھیا کر کون غریب ہے جینوں اڄ ودا رونیں۔ کوشش کریں بھائی۔ میں آہدا کھڑاں کیوں ودا رونیں؟ تیرے اپݨے جو مر ڳئے ہوسن، بھل ڳئے ہوسیں، پچھیا کر کون غریب ہے جینوں اڄ ودا رونیں۔ سیدزادہ، کٹھیاں 1400 سال گزر ڳئے، اندازہ کر غربت دا، جینوں توں ودا روندا ہیں، 70 قدم تے بھیݨ مریندا ویندی رہی۔ میں تیرے تے سوال کرینداں، کوئی ہووے جیڑھا ݙینہہ لہندے دھی نوں آکھے میں وطن چھڑینداں؟ کوئی ہووے جیڑھا بھیݨ نوں آکھے مینوں رل وسدے قتل کریندن؟ ݙینہہ لہندے تیری 7 سال دی دھی گھر کلی رہ ونڄے، پردہ دار بھڄ پوسن، متاں گھبرا ڳئی ہووے، متاں ݙر پئی ہووے۔ ممبر دی قسم، ݙینہہ لہندے 7 سال دی دھی دا سر چم کے آہدا کھڑا ہے، ٻچڑا، ٻیا کوئی ولی نہ ولی، غریب بابے کوئی نہیں ولݨا۔ انہیں نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا، مینوں نال رلائی ونڄ۔ آہدی ہے، تیریاں ضرباں ڳݨساں، تیرے زخماں تے مرہم لیساں۔ واہ بھائی واہ، کربلا دا منظر ہے، زندگی ہووی۔ آہدی ہے، بابا، مینوں نال رلائی ونڄ۔ آہدی ہے، تیریاں ضرباں ڳݨساں، تیریاں زخماں تے مرہم لیساں وے بابا۔ سر اچا چا جے ہنج نوکر بابا۔ اچھا، مجال ہے جی۔ آہدی ہے، بابا، مینوں نال رلائی ونڄ۔ آہدی ہے، تیریاں ضرباں ڳݨساں، تیرے زخماں تے مرہم لیساں وے بابا۔ ممبر دی قسم، سادات غیر سادات تاریخاں پڑھ لے، علماواں توں پچھ لے، ریسرچ کر لے، دو واری مدینے دے لوگ ٻہوں رنن۔ کرو سوال جعفر رضا کݙاں رنن؟ یقین کرے، پہلی دفعہ جݙاں علی دیاں دھیاں وطن توں ٹریاں، ݙوجھی واری جݙاں اجڑ کے ولیاں۔ 28 رجب دی رات ہر کوئی گھراں چ مطمئن ہے۔ رسول دا ہک صحابی ہے ناں جیندا تاریخ آلے عروہ غفاری لکھیا ہے۔ رووݨ آلیو، کناں توں ݙورا ہے، اکھاں توں نابینا ہے، ایݙا ݙورا ہے، نہ بدل دی ڳاج سݨ سڳدا، نہ بجلی دی کڑک۔ 28 رجب دی رات، ادھی رات دا ویلا ہے، بستر تے اٹھیا ٻیٹھا ہے، بیوی دا مونڈھا ہلا کے آہدا، مینوں ݙسا، اے کیندے ویݨ؟ آہدے، کئیں روائین، کوئی ویلا انہاں دے رووݨ دا ہئی۔ بیوی منہ تے ہتھ ݙے کے آہدی ہے، نہ روا، مدینہ اجڑ ڳیا ای۔ آہدی ہے، حسین ٹرا ویندا ہے، ماں دی مزار چھوڑی ویندا ہے۔ حسن، میں نوکر ہاں بابا، زندگی ہووی۔ آہدی ہے، نہ روا، مدینہ اجڑ ڳیا ای، حسین ٹرا ویندا ہے، ماں دی مزار چھوڑی ویندا ہے، حسن بھرا دی قبر۔ محنت پسند بندے ٻیٹھے ہو۔ جݙاں عروہ غفاری نوں پتہ لڳا ہے جو میرا مرشد حسین وطن پیا چھڑیندا ہے، بیوی نوں آہدا ہے، حسین دا واسطہ ای، مینوں حسین ملا۔ ہک ہتھ اچ عصا، ݙوجھا ہتھ بیوی دے مونڈھے تے رکھ کے ٹر پیا ہے۔ مدینے دیاں ڳلیاں عبور کیتیاں، آہدا ہے، اٻاہلی تیاری نہ کریں، مینوں آوݨ ݙیویں۔ ہائے ہائے۔ محلہ بنی ہاشم وچ داخل ہوئے۔ مولا عباس دی پئی ہے نگاہ، غازی شہنشاہ نے، زندگی ہوئی، تلوار چائی ہے، حملہ پئے کردے آئن یا تلوار آلے ہتھ اچ حسین دا ہتھ آئے۔ سید آہدے، غازی حملہ نہ کریں، پورے مدینے دے وچ ایہو ہکو تاں آکھݨ پیا امدا ہے جو ٹک پو، تیری شریف بھیݨ نال ہے۔ سید آہدے، غازی حملہ نہ کریں، میرے نانے دا صحابی ہے، مدینہ امن دی جا ہے، میں وݙا غریب ہاں۔ صدقہ، صدقہ۔ جݙاں کہیں نہیں آکھیا جو ٹک پو، ٹرے میرا امام، حالت کیڑھی ہے؟ پیراں چ نعلین کوئی نہیں، زندگی ہووی، پڳ دے پیچ کھل کے ڳل اچ آئے ہوئن، داڑھی ہنجواں نال پُسی ہوئی۔ ٹرے میرا امام نانے دے روضے تے آیا، بابا جی ٻیٹھا نہیں جان پیا، قبر نوں ڳل نال لا کے آہدے، نانا جݙاں توں مباہلے چ ڳیا ہاویں، تیرے نال ہک بتول ہائی۔ سید آہدا، نانا قبر توں ٻاہر آ، ویکھ میں کیݙا غریب ہاں، میرے نال 120 بتول ہے۔ سید آہدا، نانا قبر توں ٻاہر آ، ویکھ میری معصومہ برقع ودی ڳلیندی ہے۔ ہک ویݨ دی اجازت۔ ممبر دی قسم بابا جی یقین کرائے، ݙو قیدی ہن جیڑھے زمانے تے بے وارث گزرے ہن۔ کرو سوال مولا دا مداح، ݙس تاں سہی کیڑھے کیڑھے قیدی؟ بھائی جان، پہلا او قیدی ہے جیندے وطن تے 19 پتر ہن، جنازہ مزدوراں چائے۔ ݙوجھا او قیدی ہے جیڑھا شام دے بازار اچ قاتل نوں آہدا ہئی، جتنا دل آہدئی مار، کوئی ݙٹھئی جیڑھا تیرا ہتھ پکڑے۔ سید آہدا، تینوں میرا جیہا بے وارث کوئی نہیں لبھݨا، میرا غازی ٹر ڳئے۔ سید آہدا، میرا اکبر ٹر ڳئے، میرا قاسم ٹر ڳئے، میں وݙا غریب ہاں۔ زندہ و سلامت رہو، ذکر دے وارث تہانوں کسے دا محتاج نہ کرن۔ وسدیاں راہون او نگریاں جتھے مولا دے عزادار رہندن۔ انہاں علاقیاں دی ہووے خیر جتھے ذکر ہوندا میرے بادشاہاں دا۔ حکم دی تعمیل ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا، عزت داراں دی زیارت ہو ڳئی۔ بالکل مناسب جیہے وقت اچ ذکر بادشاہاں دا مکمل کرݨا چاہنداں۔ حکم ہئی بابے جی دا، ذوالقرنین شاہ صاحب دا، مالک زندگی دراز فرماوے۔ تو ڈھیر سارا سفر تہاݙی دعا دے سائے تلے کرݨے۔ تو میرا دل ہے، چونکہ حدیث پاک محمد مصطفیٰ دی، اپݨیاں مجلساں نوں زینت بخشو میرے بھرا علی دے فضائل نال۔ ہک حصہ عبادت دا مکمل، تو چند منٹ ذکر فضائل۔ خوش قسمت ہے قوم شیعہ جو مالک نے سانوں مولا علی علیہ السلام جیسا امام عطا کیتا۔ کیݙی خوش نصیبی ہے جی شیعہ قوم دی۔ بھئی ویکھو نا، ہر کہیں نوں اپݨے پیر سلامت، ٹھیک ہے نا جی، ہر کہیں نوں اپݨے پیر مبارک۔ تے اس توں وݙی خوش قسمتی کیڑھی ہے؟ الحمدللہ جو مالک نے سانوں او امام عطا کیتا ہے جیندا ہک واری ناں چویوے تے ختم قرآن دا ثواب ملدا ہے۔ اچا ٻولو۔ او کون ہے جی؟ شیعاں دا پہلا امام ہے، نجف دا والی ہے، نبیاں دا مشکل کشا ہے، مصور تصویر آدم۔ توجہ فرمیندے پئے ہو؟ خوش نصیبی شیعہ قوم دی، الحمدللہ مالک نے جیڑھے سانوں پیشوا عطا کیتے، سارے سید مومن بھائی، سارے معصوم، پیر عقیل شاہ جی، جیڑھے ٻول پئے او سارے بے عیب، جیڑھے ہلے ہی نے۔ یا علی۔ بھئی سارے معصوم، سارے بے عیب، سارے سید۔ فتح گاؤں ڈیرہ اسماعیل خان بہت بڑی زرخیز نگری، عزاداری دا مرکز۔ ہک سطر آکھݨا چاہنا، وݙی خوش نصیبی شیعہ قوم دی اے ہے، ساݙے پیشوا، رہنما، ہادی ملے ہی ہکے بوہے تن، در در تے جاوݨ دی لوڑ ہی نہیں پئی۔ ٻولیا تھوڑا تھوڑا میرے نال۔ ہکے در تے ملے، در بدر پھرݨ دی لوڑ نہیں پئی۔ ویکھو نا جی، الحمدللہ، جیندے صدقے مالک نے کائنات بݨائی، اسے بادشاہ دی بڑی مشہور حدیث ہے، شہنشاہ فرما رہے ہیں، اولنا محمد و اوسطنا محمد و آخرنا محمد و کلنا محمد۔ سارے محمد، سارے محمد کیویں بھئی؟ جیڑھی ڳل پہلے کیتی، اوہا ڳل آخری کیتی، جیڑھی دستار زندگی ہووی پہلے دی، اوہا آخری دی۔ پچھلا محلہ یقین کرائے، جیڑھی گفتار پہلے دی، اوہا آخری دی، تے جیڑھی تلوار پہلے دی، اوہا تلوار آخری دی۔ عظیم عبادت ہے بھائی۔ یا علی۔ ݙیکھو نا جی، ابتدائی مجلس ہے، کافی احباب تشریف فرما ہو، بڑی روحانیت، بڑی قبولیت، عقیدت نال بادشاہ نے پھوڑی وچھائی ہے۔ مالک قبول فرماوے۔ سارے محمد، الحمدللہ، معصوم 14 تے قول ہک۔ کیوں بھئی؟ معصوم 14، فعل ہک۔ بابا جی، معصوم 14، طریقہ ہک۔ معصوم 14، سلیقہ ہک۔ ناراض ہو ڳئے ہو جی؟ معصوم 14، سلیقہ ہک، طریقہ ہک، قول ہک۔ الحمدللہ۔ پہلی ڳالھ تے ہے، اس علاقے والے بھئی، اس ویہڑے دے وچ اے پتہ ہی نہیں چلیا جو وݙا کیہڑا ہے، اعلیٰ کیہڑا ہے، برتر کیہڑا ہے تے بالا کیہڑا ہے۔ پورا پنڈال کے تئیں داد ݙیسی، کے تئیں جعفر رضا گڑھ موڑ جھنگ مولا دا سب توں چھوٹا نوکر ستر آکھسی۔ کرنا اشارہ ہے بابا جی، سمجھݨا تیرے مجمعے آپ ہے۔ اس علاقے والے، اس ویہڑے دے وچ پتہ ہی نہیں چلیا اعلیٰ کیہڑا ہے، برتر کیہڑا ہے، بالا کیہڑا ہے۔ یقین کرے، کرنا اشارہ ہے، سمجھݨا تیں آپ ہے۔ اس ویہڑے دے وچ ہک ہے ہی ساریاں توں وݙا تے ساریاں توں چھوٹے نوں آہدا ہے، توں میرے وچوں ہے، میں تیرے وچوں ہاں۔ ہاں، ٻولے جیڑھا بندہ ٻول سڳدا ہے بھائی۔ یا علی۔ بھئی ہے ساریاں توں وݙا تے ساریاں توں چھوٹے نوں پئے آہدن۔ حسین منی، ٻولو بابا، انج دیاں ڳلاں تے ٻول پئے کیتے کرو۔ وانا من الحسین، حسین مجھ سے، میں حسین سے۔ بات لمبی نہ ہو جائے، میرا دل ہے اسے امام حسین علیہ السلام دی کربلا دا میں جناب نوں قصیدہ سݨواواں۔ توجہ ہے جی؟ مہربانی۔ الحمدللہ۔ 2000، اچا، 2022 دا میرا جگ قصیدہ، جیڑھا کہ ہر عزادار دے دل دی دعا، میں کوٹ کیتی ہے اپݨی زبانی، تہاݙے حوالے کر کے جا رہیا۔ دعائیہ قصیدہ پڑھیے جی۔ میں پیا آہناں ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا، ہے تمنا رب وکھاوے کربلا۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ تھوڑا تھوڑا سر ہلائی رکھیا ہے بھائی۔ داد تاں مقدر دی بات ہے نا۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا، ہے تمنا رب وکھاوے کربلا۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا، ہے تمنا رب وکھاوے کربلا۔ بابا ذوالقرنین شاہ جی، میں تہاݙی محبت وچ حاضر ہویا۔ پہلا شعر میں پڑھنا ہے، ہݨ تیرا مجمع ڄاݨے تے تساں ڄاݨو۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ تمنا ہے نا بابا جی؟ پہلا شعر، ہر عزادار، ماتمی، حبدار جیڑھی دعا منگدا ہے، کیڑھی ہے؟ میں پیا آہناں نت دعا منگدا ہے ہر ہک ماتمی، نت دعا منگدا ہے ہر ہک ماتمی، نت دعا منگدا ہے ہر ہک ماتمی، موت وی آوے تاں آوے کربلا۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ ہتھ اچا کرو حیدری۔ جزاک اللہ۔ رب وکھاوے کربلا، ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ تو سمجھ آ رہی ہے میری گزارش دی؟ رب وکھاوے کربلا۔ تہاݙے اور ساݙے دل دی خواہش، زندگی دا مقصد۔ ہتھاں دی خیر ہووی۔ رب وکھاوے کربلا۔ بابا جی، ابتدائی مجلس، بہت بڑی داد ہو گئی، بہت بڑی دعا ہو گئی، دعا دے کے جا رہے ہیں۔ وݙا سارا شعر ہے۔ توں تاں ذاکر گر ہیں۔ لفظاں دی داد لوݨا چاہناں، قصیدے دے ہتھیں پے جاوݨ قصیدہ نہیں ہوندا۔ سارا کجھ داد بھی مقصد نہیں، کجھ حاصل بھی مقصد ہے۔ خریدار بندے بیٹھے ہو، وݙا سارا شعر ہے، نواں تخیل ہے میں پیا آہناں۔ اڄ وی آندی ہے صدا عباس دی۔ اڄ وی آندی ہے صدا عباس۔ کیڑھی؟ اڄ وی آندی ہے صدا عباس دی، بے وفا ہرگز نہ آوے کربلا، اے تمنا رب وکھاوے کربلا۔ کیا کہنے۔ مہربانی جی۔ پھر پڑھ دینا جی، میری مجال ہے۔ ہتھاں دی خیر ہووی، تہاݙا خیال ہی ہے، پھر پڑھیے چا۔ راضی ہاں بھائی، تہاݙا، اے تہاݙا تے انہاں دا ٻولݨ دا آپس دے وچ مقابلہ ہے۔ ٹھیک ہے نا جی؟ خریدار بندے، مہربانی، بہت مہربانی۔ شاباش۔ یا علی، یا علی۔ ہتھاں دی خیر ہووی۔ میں بسم اللہ کراں، میں پیا آہناں۔ اڄ وی آندی ہے صدا عباس دی۔ اڄ وی آندی ہے صدا عباس دی۔ اڄ وی آندی ہے صدا عباس دی۔ بے وفا ہرگز نہ آوے کربلا، اے تمنا رب وکھاوے کربلا۔ ہݨ نصیباں نوں۔ بے وفا ہرگز نہ آوے کربلا، ہے تمنا رب وکھاوے۔ بابا جی کربلا، ایسا شعر پڑھاں، کربلا دے زوار دا مقام ݙسݨا چاہناں۔ تساں بھی جا رہے ہو نا جی کربلا؟ جیڑھے نہیں ڳئے، مولا سݙے تے ہر کوئی جاوے، جیڑھے ڳئن، مولا بار بار سݙے تے ہر، زندگی دا مقصد بھی کربلا ہے۔ میں بھی ڳیاں، 2017 جنوری آئی، میری والدہ میرے نال آئی، مولا صحت عطا فرماونے۔ کربلا دے زوار ذرا اپݨا مقام ویکھیں، ذرا اپݨا شان ویکھیں، کربلا دے زوار دا درجہ ویکھیں۔ شعر میں پڑھنا ہے، تشریح تیں آپ کرنی ہے، میں پیا آہناں۔ اوندی کردے زیارت انبیاء۔ اوندی کردے ہن زیارت۔ کیندی؟ اوندی کردے ہن زیارت انبیاء، جیڑھا وی ہک وار جاوے کربلا، اے تمنا رب وکھاوے کربلا۔ ہݨ نصیباں نوں۔ کوئی سمجھ آ رہی ہے بھائی؟ ہتھ اچا کرو، غدیری نعرہ حیدری۔ جزاک اللہ۔ جیڑھا وی ہک وار جاوے کربلا، کوئی تھوڑا مقام ہے زائر دا؟ عزت دار چہرے، تہاݙا وکیل بݨ کے، تہاݙا نمائندہ بݨ کے، امام نوں مومن بھائی مخاطب ہو کے ہک التجا پیا کرناں، ڳل وارے دی ہے نا بھائی؟ تہانوں تہاݙا وکیل میں پُجنا نا، تہاݙا وکیل بݨ کے امام نوں مخاطب ہو کے، با وسیم شاہ جی، با وکیل شاہ جی، ہک دعا پیا منگناں۔ کیڑھی دعا ہے؟ میں پیا آہناں، سیداں دے لال دا احسان ہے۔ سیداں دے لال دا احسان۔ کیڑھا؟ سیداں دے لال دا احسان ہے، جے غریباں نوں سݙاوے کربلا، اے تمنا رب وکھاوے کربلا۔ ہݨ نصیباں نوں۔ کیا بات ہے جی، کوئی ڳل چنڳی لڳی ہے؟ راضی ہیں بھائی؟ آخری سطر، پہلے قصیدے دی آخری سطر، قصیدے ڈھیر پڑھساں، سفر وی ڈھیر ہے، تلہ گنگ پہنچݨا ہے۔ اتنا ٻولیں جو میری منزل آسان ہو جاوے۔ خدا دی قسم ہے، کربلا دا زوار، انہیں تاں نہیں نا مولا دا فرمان؟ مولا پاک فرمیندن، نمک نال چا کھاویں، زیارت ضرور کریں۔ کربلا ونڄے، سر چاویں، میری ڳل دی تائید کرسو۔ کربلا دا زوار، میری ڳل دی گواہی ݙیوے، حاضر ہوویں تے سطر پڑھݨا چاہناں میں پیانا۔ فرش تے آدم دی کل اولاد نوں۔ فرش تے آدم دی کل اولاد نوں، فرش تے آدم دی کل اولاد نوں۔ عرش دے کھاݨے کھواوے کربلا، ہے تمنا رب وکھاوے کربلا۔ ہتھ اچا کرو، مل کے ٻولو حیدری۔ پڑھیے قصیدہ، ہے اجازت ساریاں دی؟ امام حسین تہانوں کسے دا محتاج نہ کرے، ذکر دے وارث تہاݙے تے راضی ہوون۔ حکم ہے بابے جی دا، بابے ذوالقرنین شیرازی بادشاہ دا۔ 2022 دا میرا شاہکار قصیدہ۔ بڑیاں دعاواں، بڑیاں داداں ہوئیاں۔ مہربانی بابا۔ مخدومہ کونین بی بی the شان دا قصیدہ۔ صدیقہ بی بی، طاہرہ بی بی، مطہرہ بی بی، عالمہ بی بی، غیر معلمہ بی بی، حجاب اللہ، اللہ کا پردہ۔ کیا بات ہے، عزت دار چہرے۔ میں چار سطراں پڑھ کے چیک کرݨا چاہناں جو ایہ قصیدہ مینوں کتھوں تائیں پڑھݨا چاہیدا ہے۔ خدا دا اپݨا اصول ہک ہے۔ بابا جی، خدا دا اپݨا، خدا دا اپݨا، پچھلا محلہ، خدا دا اپݨا اصول ہک ہے اور زوار حاصل حصول ہک ہے۔ توں چار دھیاں یا 40 آکھیں، قسم خدا دی بتول ہک ہے۔ ہاں۔ یا علی۔ اے کونین اتے دارین اتے احسان حسین دی ماں دا ہے، کونین اتے دارین اتے احسان حسین دی ماں دا ہے، کونین اتے او دارین اتے احسان حسین دی ماں دا ہے، کونین اتے او دارین اتے احسان حسین دی ماں دا ہے۔ لفظاں دی سمجھ تاں آ رہی ہے نا بھائی؟ 26، 27 سال ہو ڳئے ذکر کردیاں بادشاہاں دا، تیری زیارت پہلی ہے، مجلس پہلی نہیں۔ سر چاویں۔ احسان حسین دی ماں دا ہے، عرفان قصیدہ ازلاں توں، قرآن حسین دی ماں دا ہے، عرفان قصیدہ۔ جزاک اللہ۔ عرفان قصیدہ ازلاں توں، قرآن حسین دی ماں دا ہے۔ کلہوکے ودے ہیں تہاݙے علاقے چ، کل گرے بلوچ حاضری ہوئی، ناراض تاں نہیں ہو ڳئے؟ میں رات دا پہنچیاں بابے جی کول، انہاں بڑی تعریف کیتی ہے، بھئی ساݙا مجمع سݨݨ دا ہی بادشاہ ہے تے چپ دا ہی ضلعی ناظم ہے۔ ایݙا وݙا شعر۔ خدا دی قسم ہے، شان سیدہ بابا جی، تساں ڄاݨو تے تہاݙا مجمع ڄاݨے، میں پیانا۔ جیندا جڳ توں شان سوا ہے، نال ملکہ شرم حیا ہے۔ جیندا جڳ توں شان سوا ہے، نال ملکہ شرم حیا ہے۔ او جیڑھی اپݨے پیو دی ماں ہے، ودھ حوا آسیہ مریم توں، بس شان حسین دی ماں دا ہے۔ کیا بات ہے جی، پوری جرات نال۔ یا علی، یا علی۔ ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں ختم قرآن حیدری۔ بسم اللہ۔ ودھ حوا آسیہ مریم توں، بس شان حسین دی، بابا جی، ماں دا ہے۔ احسان حسین دی ماں دا ہے، قرآن حسین دی ماں دا ہے، شان حسین دی، مومن بھائی، ماں دا ہے۔ ناظم منبر توں لے کے کیمرہ مین تک، ہر عزادار کول دعا لیوݨا چاہنا۔ کون سیدہ؟ میں پیا آہنا، جیندا تذکرہ صبح شام ہے، جیں تے رب دے ڈھیر سلام ہے۔ جاگی بھائی۔ او جیندا 11 پتر امام ہے، جیکوں عرشاں تے جبریل آہدے، دربان حسین دی ماں دا۔ جیکوں عرشاں تے۔ یا علی، یا علی۔ ہتھاں دی خیر ہووے۔ جیکوں عرشاں تے جبریل آہدن، دربان حسین دی۔ مہربانی جی۔ ہتھاں دی خیر ہووے، تہاݙیاں زندگیاں ہوون۔ ایویں حق بݨدا ہے دربان حسین دی، دربان حسین دی۔ بابا جی، عظمت سیدہ، میری طاقت وی نہیں، میری بساط وی نہیں جو میں بی بی دے فضائل پڑھاں۔ اتنا آکھݨا چاہنا جو بتول آہدے کیڑھی بی بی نوں ہن؟ جیڑھی بی بی عبادت خدا واسطے وضو دی محتاج نہ ہووے، اس بی بی نوں شریعت وچ بتول آہدن۔ ݙسݨا چاہنا، پاک بی بی the تعارف کرواوݨا چاہنا، کتنی عظیم مستور ہے۔ میں پیا آہنا، ایندا بابا پاک نبی ہے، ایندا شوہر شیر علی ہے۔ ایندا بابا پاک نبی۔ کیا بات ہے۔ ایندا شوہر شیر علی ہے۔ او ایندی عالیہ جیسی دھی ہے، حسنین پسر، او سوہرا حضرت عمران حسین دی ماں دا ہے۔ حسنین پسر۔ ہتھ اچا کرو، علی ولی اللہ حیدری۔ حسنین پسر۔ سوہرا حضرت عمران حسین دی ماں دا ہے، حسنین پسر۔ جیڑھا شعر دا تساں حکم کیتا ہئی، او شعر آ ڳیا۔ لے بھئی ویڈیو والا، اس بندے دا چہرہ فوکس کر جیڑھا نہیں پیا ٻولیندا، تے مینوں وکھا، میں فیس بک تے چاڑھاں۔ تلے لکھاں بھئی اے او جوان ہے جیڑھا فتح دی سرزمین تے بی بی دے ایݙے وݙے شعر تے ٻولیا ہی نہیں۔ ہݨ سر چاؤ، عزت دار چہرے، ساݙے ماتم تے فتوے، ساݙے جلوساں تے اعتراض، ساݙیاں مجلساں تے پابندیاں۔ شیعہ قوم امن پسند قوم، چیلنج کر کے جا رہے ہیں۔ ساݙے ماتم تے فتوے لاوݨ والا میں پیا آہنا، ڳل سݨ حق سچ دی مر نہیں، ڳل ڳل تے فتوے دھر نہیں۔ ڳل سݨ حق سچ دی مر نہیں، ڳل ڳل تے فتوے دھر نہیں۔ ڳل سݨ حق سچ دی مر نہیں، ڳل ڳل تے فتوے دھر نہیں۔ سانوں تائیں محشر دا ݙر نہیں، میں ضامن ہاں ہر ماتمی دی، اعلان حسین دی ماں دا ہے۔ میں ضامن ہاں۔ حاضر بندے نال ڳل ہے بھائی۔ کیا بات ہے جی، ہتھاں دی خیر ہووے، ہتھ اچا کرو، تازگی نال مل کے ٻولو حیدری۔ میں بسم اللہ کراں، میں ضامن ہاں ہر ماتمی دی، اعلان حسین دی ماں دا ہے۔ اپݨا مقام تاں ویکھ نا بھائی۔ او ہر ماتمی دی، اعلان حسین دی ماں دا ہے، میں ضامن ہاں۔ ڈھیر اکھاں ہن جنہاں چ ہنج آ ڳئی ہے بھائی۔ اے معرفت دی ہنج ہے نا۔ حسین دی ماں دا ہے، میں ضامن ہاں۔ ڈھیر اکھاں ہن جیڑھیاں نم ہو ڳئیاں۔ میں پھر پڑھ ݙینا، زندگی ہووی، میں ضامن ہاں او ہر ماتمی دی۔ اعلان حسین دی ماں دا ہے۔ ابتدائے مجلس ہے بھائی، صدقے ونڄاں۔ ہے اعلان حسین دی ماں دا ہے، میں ضامن۔ صدقے ونڄاں بھائی۔ میں ضامن ہاں بابا جی ہر ماتمی دی۔ ہاں، اساں بے وارث نہیں، میں ضامن ہاں ہر ماتمی دی، اعلان حسین دی۔ ماں دا ہے دل ݙکھی تے مینوں معافی ݙیویں۔ فتح آلے سر چا او رویندی کیڑھی ڳل ہے میں پیا آہنا۔ اے سیݨ غریب انج تھئی اے، جݙاں وچ دربار دے ڳئی اے۔ امیر او بندہ جئیں ہائے نہیں کیتی۔ جݙاں وچ دربار دے ڳئی اے۔ اے سیݨ غریب انج تھئی اے، جݙاں وچ دربار دے ڳئی اے۔ او ٻہوں دیر کھلوتی رہی اے، قسم خدا خود آپ گواہ، سلیمان حسین دی ماں دا۔ اللہ مان۔ کربلا جی کراں بابا، میری مجال ہے، شالا اپݨے کسے غم وچ نہ ہائے کریں، زندگی ہووی۔ اے سیݨ غریب انج تھئی اے، جݙاں وچ دربار دے ڳئی اے۔ صدقے ونڄاں بھائی۔ اے سیݨ غریب انج تھئی اے۔ ہائے جݙاں وچ دربار دے ڳئی اے۔ او ٻہوں دیر کھلوتی رہی اے، قسم خدا ہے خود آپ گواہ، سلیمان حسین دی ماں دا۔ آہدی ہئی چاچا سلیمان میں تھک پئی ہاں۔ صدقہ، شالا اپݨے کسے غم وچ نہ ہائے کرو۔ میں بسم اللہ کراں، میری مجال ہے، تیرے دل دا درد ہے۔ میں بسم اللہ کراں، نوکراں، اے سیݨ غریب انج تھئی، جݙاں وچ دربار دے ڳئی۔ اللہ مان۔ ہائے جݙاں وچ دربار دے ڳئی اے۔ ہائے ٻہوں دیر کھلوتی رہی اے، قسم خدا خود آپ گواہ، سلیمان حسین دی ماں دا۔ قسم خدا۔ شالا ہنجو آوے جیڑھی زخمی امام دے زخماں دا علاج بݨے۔ ڳئی اے تاں وال سیاہ، ولی اے تاں وال سفید۔ ممبر دی قسم ہے بابا ذوالقرنین شاہ جی، پہاڑ مصائب دا۔ اللہ گواہ ہے سیدہ دا جگر پھٹدے۔ دل ݙکھی تے مینوں معافی ݙیویں، مہمان سمجھ کے۔ بھائی جان، ایہا ڳل تے ہے جیڑھی شیعہ قوم نوں قبر دیاں کندھاں تئیں رویندی ہے۔ ڳل کیڑھی ہے میں پیا آہنا؟ ہے وچ تاریخ دے آیا، ایکوں امت نے ڈھیر ستایا۔ ہے وچ تاریخ امیر او بندہ جئیں ہائے نہیں کیتی۔ امت نے ڈھیر ستایا۔ او ایندا در وی آݨ جلایا، جلدے دروازے ڈھا ڳئے۔ ارمان حسین دی ماں دا۔ بسم اللہ کراں بھائی، قیامت خیز منظر زندگی ہووی، جلدے دروازے ڈھا ڳئی۔ اللہ ڄاݨے آسمان پھٹ کیوں نہ ڳیا، بابا جی قیامت کیوں نہ آ ڳئی۔ صدقے ونڄاں۔ ارمان حسین دی ماں دا ہے، جلدے دروازے اللہ مان۔ ڈھا ڳئے۔ بابا جی ہک ویݨ کراں۔ ارمان حسین دی ماں۔ 3 جمادی الثانی دا دن، زخمی ہتھ ٻدھس۔ ایویں مولا علی دے پاسے ہتھ ٻنھ کے جیڑھی وصیت کیتی ہے بی بی، ویݨ کراں۔ جیڑھی وصیت کیتی ہے بی بی۔ اللہ مان۔ ارمان حسین دی ماں دا ہے۔ بی بی آہدی ہے رکھیں یاد وصیت، میں اجڑی دی شالا قائم رہوی اقبال۔ بی بی آہدی ہے، یا علی، میݙے ستم رسیدہ ٻالاں دا رکھیں ہر دم آپ، آپ خیال۔ ادب نواز بندے سخت کݙاہیں نہیں پڑھیا، ہنج نصیب دی زندگی ہووی۔ آہدی ٻیٹھی ہے، یا علی، میݙے ستم رسیدہ ٻالاں دا رکھیں ہر دم آپ۔ جنہاں گھراں تائیں رووݨا ہے، اڳلی سطر پہاڑ مصائب دا۔ بی بی آہدی ہے، نہ جھڑک ݙیویں میݙی عالیہ کوں، میݙا رب دے نام سوال ہے۔ کفن پواوے، جئیں ویلے رکھے سند دے پرزے، پرزے۔ کربلا دا منظر ہے بھائی۔ مجال ہے جی کراں، جی زندگی ہووی، زخمی سیݨ راضی ہووی۔ میری مجال ہے، میری مجال ہے۔ ہتھ ٻنھ کے ٻیٹھی آہدی ہے، نہ جھڑک ݙیوے او میݙی عالیہ کوں، میݙا رب دے نام سوال ہے، میکوں کفن پواوے، جئیں ویلے رکھے سند دے پرزے، پرزے۔ واہ بھائی واہ، میری امید توں زیادہ رو ٻیٹھے۔ اتنا پڑھݨا ہئی، ادھے ویݨ دی اجازت، مضمون دا وقت نہیں۔ اچھا۔ آہدی ہئی، بابے نوں ونڄ وکھیساں، جیڑھا اجر ݙتا ہے تیرے امتیاں، صدقے ونڄاں۔ مضمون دا وقت نہیں، 2.5 یا 3 منٹ راضی رہوݨا جی۔ جتنے ݙینہہ زندہ رہی۔ اچھا جی۔ او ہتھ چایا پاسے توں جیڑھا 95 ݙینہہ پہلے نہیں چایا۔ ایویں زخمی ہتھ چا کے مولا دے پاسے ویکھ کے رو رو کے ٻیٹھی آہدی ہے، یا علی رکھیں، رکھیں یاد وصیت میں اجڑی دی۔ تے شالا قائم رہوی اقبال، میݙے ستم رسیدہ ٻالاں دا رکھیں ہر دم آپ، آپ خیال۔ تے پہاڑ مصائب دا۔ نہ جھڑک ݙیوے او میݙی عالیہ کوں، میݙا رب دے نام سوال ہے، میکوں کفن پواوے، جئیں ویلے رکھے سند دے پرزے، پرزے، پرزے نال۔ پاسے تے ہتھ رکھ کے ٹری بتول، چھوڑ ݙتا ہے سارا مضمون۔ اللہ گواہ ہے سرائیکی آلے، کیویں برداشت کریسو؟ ممبر دی قسم ہے، بتول دے غسل تے علی جیہے امام نوں 4 گھنٹے لڳے۔ رووݨ آلیو، مل ڳیا غسل، کفن، جنازہ تیار ہویا ہے۔ ہر ویلے محمد دی زخمی دھی دا غسل سݨنا ہے، کفن سݨنا ہے۔ میرا دل ہے اڄ میں محمد دی زخمی دھی دا دفن پڑھی ونڄاں۔ ہائے ہائے، ٻول کے جواب ݙے، دفن پڑھی ونڄاں۔ اس علاقے آلے، ادھی رات ویلے بتول دی وصیت دے مطابق میرے امام زخمی سیݨ دا جنازہ چایا ہے۔ میری زبان نوں طاقت نہیں، کیویں ݙساں بتول دے جنازے نال بندے کتنے آئن۔ ہائے ہائے۔ امیر او بندہ جئیں اس لفظ تے ہائے نہیں کیتی۔ جنازہ تیار، چا کے ٹرن ادھی رات ویلے بھائی جان، رات دی تاریکی اچ مولا جنازہ چا کے ٹرن جنت البقیع، جنازہ زمین تے رکھیا نے، مولا علی قبر بݨاوݨی شروع کیتی۔ ممبر گواہ ہے، بابا دی یقین کرے، قبر بݨیندی جا تے مولا علی کہیں ویلے اپݨا سڄا ہتھ ویہدن، کہیں ویلے کھٻا ہتھ ویہدن۔ سلمان دی آواز آندی ہے، مولا خیر تے ہے، ہتھاں نوں کیویں ویہدے ہو؟ امام دی آواز آندی ہے، سچیندا کھڑاں، اے ید اللہ ہوون، بتول زخمی ہووے۔ سید آہدا ہے، ہتھ ید اللہ ہوون، ماں حسنین دی زخمی ہووے۔ اللہ مان۔ وت میرے امام قبر بݨاوݨی شروع کیتی ہے۔ جیڑھے سید ٻیٹھے ہو، دل ݙکھی تے مینوں معافی ݙیویں۔ وت مولا نوں کوئی ویلا جو یاد آیا، بابا جی قبر اچوں مولا علی ٻاہر آئن، اتھے آ کھڑن جتھے حسن امام روندے کھڑے ہن۔ روندے ہوئے پتر دا منہ چمکیا، علی مولا اچے روندن۔ حسن دی آواز آندی ہے، بابا خیر تے ہے، روندے کیوں ہو؟ امام دی آواز آندی ہے، ٻچڑا، جتھے توں کھڑا ہیں، اتھے تیری قبر بݨنی ہے۔ سید آہدا، تیں سفید کفن پا کے آوݨے، مسلماناں گلابی کر چھوڑݨے۔ الامان۔ وت مولا نے قبر بݨاوݨی شروع کیتی ہے۔ فرمیندن، حسین۔ جی بابا۔ ذرا میرے قریب آ تے ماں دی قبر نوں غور نال ویکھ، جیڑھے حلقے دے ماتمی ہو۔ حسین دی آواز آندی ہے، بابا خیر تاں ہے؟ کھڑا تاں نانا سلمان ہی ہے، حسن بھرا ہی کھڑا ہے، مینوں کیوں آہدے ہو غور نال ویکھ؟ مولا دی آواز آندی ہے، حسین مینوں کوئی ویلا یاد آیا ہے۔ بابا کیڑھا ویلا؟ اچا رنے مولا علی، ویݨ کیتا ہے، سیدہ دے انج قبر بݨاوے علی اصغر دی، جیویں میں اڄ قبر بݨائی ہے۔ سیدہ دے انج دفن کرے ادھ رات ویلے، جیویں میں تیݙی ماں دفنائی۔ سیدہ دے دشمن زمانے محمد دی زخمی دھی ہے۔ سامعین محترم، ذکر آل محمد بیان فرمیسن مداح آل عبا سید عقیل عباس شاہ صاحب میاں وݙا سادات۔ انہاں دے بعد شہنشاہ مذاہب سید جمشید عباس شاہ صاحب آف فتح۔ انہاں دے بعد مداح آل عبا جناب ذاکر ثاقب حسنین بلوچ۔ انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت استاد الذاکرین، سلطان الذاکرین، شہنشاہ مذاہب مخدوم حاجی سید نجم الحسن شاہ صاحب آف نوتک۔ بآواز بلند صلوات۔ دعائے ظہور امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہم وعلی آبائہم فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ بآواز بلند صلوات۔